Allah,
على إله سوسي كلا نعم لونه نعم وانا أنا على وادي المفعل وذلك المبالا نعم كف ما جلس نعم كفوا نعم كلمة على كافو دبل لا سوسي سامو كا أبي ما كفوا على دي كافو ما لا سوسي لا يعني على إله سوسي كلا نعم غوايد المشيكي نعم مسلم هو عجبا نعم على يقول سوسي كم سامو كا ويعلي الله سبحانه وتعالى يده على أسلام وعدده على أولى إلى الأجفاء أسلام وكما كانت سافة يوم بلعكم كما إن الله كما صروا على لا يحب على ذلك نملك لا كل خوال جمع دعك لنا بلا خوال على وزن سيغة الفنبالة كفو مية جمع دلسني وديان دعالي أذن للذين يقاتلون وابدية موكر كما أذن يكن جتمية للذين أذن يكن مولنية يقاتلون أي موكر لا بأنهم ظلموا أي أكر لا بدأ أذن يكن أين يقوي كر كمن كما صر أبا تنو نعم وإن الله على على نصرهم لقدير لقدير ولا على ليس والي على نصرهم على ليس والي هم بيقول يمدمهم نعم نعم ودنا نعم يانو نعم كراسي مال يانو نعم وبين ما بلا سمي اكاك كراسي فلالي نعم اكرا دوكو مي نعم ان يبنى هذا الفيل او هذا الدفس نعم للفاي نعم ويفاجئ نعم إذا بدأنا بالفعل ما بعده أذنا بارك الله فيك أذنا بمعنى ما من الجزلة علينا أن نقدر الفعل ولا أذنا الله على بيدي مو كره كما بمعنى في الذين على بيدي مقام مو كره هو يقول على الذين لا يحبون مو مدي على كما ترى فاعل إن الله لا يحب كل خوان يفو أذنا الله على بيدي مقام مو كره هذا الفيل نعم وزن منه
al akram na kadani ala qawl ala qawl fuli yafidu ala qawl inna allaha yudafi wa alladhina amanu inna allaha kama sura ala wa ala kare ko jalisi inna allaha ala bidi inna allaha la yuhibbu al khawan yabadu mutiya da dalaye kafur mukri kun mun balle inna allaha ala bidi wa da wala tajib kama sura allah wa jalisi fa wala tajmani mai mota na'am inna allaha wa inna allaha udina lilladheena udina lilladheena adina allah mai kabar na bitar da mawfa adina allah na'am ala baydiya namu ki filiga siya adina allah ala baydiya ala dina bidalo na'am fi kitali lladheena na'am mu kare lo ga mu kare wai ki tule alladheena la yuhibbu na'am mu di andara ne aje dara ne kabe ne ko so kabe aja jamba mu de ne kula khawal لو موسوس اي انسان اذا عبد غير الله سبحانه وتعالى معه او دونه فقد خان الله سبحانه وتعالى قال تقول قال ان يمزق بدو فقد خان الله سبحانه وتعالى وهو بها جماعه اذا عبد مع الله سبحانه وتعالى غير ابى على ان يمزق بدو ككفوا لك فقد خان وهو بها جماعه قوم ولا من ان الله على لا يحب على كلمه لا كل خوان jabati muda jabati mungu eti kule patula kakafu alaka ubi mungu alakwae wakati kule patu ubi anda alanya adina Allah alakwale bedie umu ukirelo ila dina udi yemi ni mungu lenye hafala na kwa kubatuna nabinya ala fiendi fai kubatuna ulu kirele kwa ayike du kirele man la hibu umu fana bi anda alanya ayu kirele aya kirele midela midelo bi anna باو ماذا باو سببيا بسبب انه كقوم كما سر على المؤمنو نعم ظلم ابا نعم اذا ما بدني عادلكم الاول هذه الايه مقدمه لمجنون ما قبلها نعم ايامني دنياني ايامي اني كما قول اجا كما سر inna ibada al-qital akay ko ala kale la daamun niye al-ibada mithla limada min dula tafi ila subhanahu wa ta'ala al-mu'minin ala kay ko he kale la daamun niye we dunga ko malo ka mun duma ka kuma so mun duma ka mi dele ka fo afa la kale ga ajira maka awa ajira maka la we ka we la ba ka mi dele anna allah subhanahu wa ta'ala yadfa anhu ghaylata al-mushrikin musubuti ngaka kabaralo ala ula sukawa kama so mide ko so ya allah subhanahu wa ta'ala azna allah anna lahum fil kitab ala bi yani kare kwai kare na'am inna allah ala wa inna allah ala nasrihim laqadir ala lesse wale aite meno na'am e inna basbu na'am ana ula mawfu ya nabi sallallahu alaihi wasallam wala jilala ko ingala bi makka kabo makka wa hajara ila al madina ila kada madina wa baka da wali wala abu bakr no sina bakar ko akhraju nabiyya e ko makka no usul agriya ka yi ni madam inna lillahi wa inna ilayhi raji'un la yahlikanna al qawm aqumu bi ahadi ana ufu ingala no wa ayyuka ji bil madina ayyuka ji kaso dawo ko maka ani saba una ilaka la ka ko ilaka awo maka kana bi kana madina ayyuka ji la mini bil maka bil madina ayyuka ji madina ita basko wa hadhi aya ayyamini awwal ayati wa la ayati mali nazalat fi kitab ayyamina bila mufakkarat ajadi la da kunya ka wa ayati Allah kama suro wa musuku hadal mushrikin kiyamu duna المؤمنين عدهم من جبلا عدهم من طويا لا بسد نهاية جبالي والظل أنا أبسلي فاشتقوا إلى رسول الله صلى الله عليه وسلم السلام وعليه سيابه وعاكم بكذا كلا سوى عاكم مكاسي كلاما كلاني وكلاد تديان يوضو أي كريك فقال لهم رسول الله صلى الله عليه وسلم كلاب السيابه وعليه لما هو مرضاهم بإلا على ما نوبه من كريك فاصلوا أي سبري وأفعل كي سبري ها حتى هاجر النبي صلى الله عليه وسلم الى المدينه حافظ لك هجرتك لما
ولو قصوا أفلا رؤيا لعثمان بن عفان وأنا رؤيا من أبناء عثمان ما أفلا الذين إما كناوا في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف. عثمان بن عفان هذه الآية فينا نزلت ويندويني قول يا أبناء أخرجنا من ديارنا أنا أقول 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 حتى أبقينا في الأرض أفلك سبات الموما كفنغا الموما قولا وأنا كبيرا وأنا كريكا أقامنا الصلاة وأنا سبيلا لو وأتينا الزكاة أفلك جابا وأمرنا بالمعروف ونهينا عن المنكر. الله نعم الذين وديك الموبلين أخرجوا من ديارهم أين مولا ولا أيا روما بغير حق أتني حجري على مولا إلا فارق من بدو قصون أن يقولوا فارق ربنا الله فارق موتي لأهل ولكن يلا نكا تفسير كتاب ما فينا إذا داينا كم دنيا كني جتني أنا ما شاء الله فاول لمن وزنا dinga ke ngi tuno kai kreke na dubo wudina li nabi sallallahu alaihi wasallam wal mu'minina ma wo dinga ke ni kuje tu kreke wone kilale sallallahu alaihi wasallam ali kila asema wo dubo la chaba pete wudina li kaumi wo dinga ke ni muure ya bi ayani umu ta amale umu ta amale mo sama pete da muure pete da ku kubule yo wa ya dini kule kama خرجوا أو أرادوا أن يخرجوا من دار الحرب. أنا لا أجد نكاية وكافر جمنا له وكافر جمنا كثير ما كان يبقى فملغوا أي بقى ما نبعتبه ولكا هيا من الدين أذن للذين يقاتلون أو يقاتلون بأنهم دلوقوا بهيا مني وجيني في المهاجرين والأنصار والتابعين لهم بإحسان والمهاجرون والأنصار وهي منك أول جماعة وديك المهاجرون ما مهاجرون جد لبوب لقول أمورنا ولا ما كان مدينة على الأنصار على تغفر المدينة أنا مو ممكن بقى بايا منك أقول لك نعم وما من بني التعميم كفو أتعو بني نعم ولولا دفع الله إلا أن وكما بقى عن مني في موضعي خفت أي ربك لك كده إيه جارب لا سلا فهي معكوفة ألا أعتقد من جدي ما باومي بغير حق وانا فما الذين ديك نمو لن يخرجوا أنا مو لولا من ديارهم أنا مو لولا آية الأمة بغير حق أتني حكالي إلا مانا لكن وما مقرى من أخرجوا أين على ولا بقوله بقول الأسياء ويقول بقوله أي ما كان قصون ربنا الله بقوله بوجه لسي لم يخلقوا أين أعمى عربه كفله إلا بقوله إلا بسبب قوله أي ما كان قصون ربنا الله ربنا موتي لها نعم ولولا دفع الله يا على سسنة مكة الناس كفو يقول دولا سسنة بعضهم كفو يقول دولا سسنة ببعض الدولة لهدمة الصوامع واجب نصره هاو نبانوها إن نمو بطل كلا بمولا هاتبه بمتي نعم وبيع أن نصره إلى كنساء بطل كيرو نعم أفلتبه بمتي وصلوات أن أجب يو جوا بطل كيرو كنساء يو جوا كنساء أفلتبه بمتي ومساجد أن إسلام واسي يرو أفلتبه بمتي فيها اسم الله أي على كفر الله يرمو له كثيرا كفر الله كفر نسي يعني نعم ولا ينصرن الله على بانكو دي على ممني يوكاي كريك على بي ممني كمالي على كده دمني كده من ينصره على كده مو ما دمنا مو مي على دنيا دمنا إن الله كما صروا على لقوي على لمسا ستيري عزيز على لمسا فرمان نعم الذين أخرجوا من ديارهم أنا مولى ولا آية المهمة بغير حق أتني بغير حق بمعنى بغير أمر أتني قولي
نعم يوجب نعم إخراجهم مين كسبوا كفوا عيلة كفوا نعم كما زميل يقولون لأن الكفار كما زم كافو هم على الباطل كافو كل وجهك والمؤمنون هم على الحق ومن يكذب الطرون أكمل أتكفى أنا أقبل ولا أقبل وما أنا كل لا أقبل مين أتيه هم فايبو بغير حقين بمعنى بغير أمر يوجب إخراجهم لأن الكفار هم على الباطل ولأن المؤمنين هم على الحق نعم إلا أن يقولوا ما لكن وما أخرجوا عين العرب ولا بقوله أي ما كان قصر رب الله أفوق أبا ولا موجه على نعم ولولا دفع الله الناس وانا فعلي كما ولولا دفع الله نعى على لا سسنة مكة الناس كما قفوا على ناموت لا سسنة نعم مفلا قلت ونعم بعضهم ببعض كاتبوا كاتبوا لا سسنة لا نعم أيامني ولا سسنة ما المراد بدفع هنا على لا سسنة جلالي نعم يعني كده ما كان هنا ما كان سبب فعله بس كان فسنة وبلا نعم أفسنة بلميكو ولولا دفع الله يا على لا سسنة مكة أجد لا سسنة المشركين كفوا أي مسلم ولا سسنة أكل ولا سسنة أجد ولا بالمؤمنين مؤمن ولا لاستولى أهل الشرك وفلان فوتي بفنجا سرا كافو فوتي بفنجا سرا دولا هذا بفنجا سرا دولا أتي لبابنا ما لا هم ما تكلم سوال وبدو مؤمن وتي نبلا أكما كان من دفوا المرب دفوا بمعنى لولا دفع الله المشركين بماذا بالمؤمنين لا هدمت صوامع أفضل نعم ما فوق ولولا ما شرع الله يتم صرفه على ناس ذلك لا الأنبياء على نار دار يمين دنيا والمؤمنين يعني على نار دار المؤمنين من قتال عدائهم كفوا بكرة ما جلس لك ما فوق لولا الجهاد يتم صرفه على الجهاد فعلا والقتال كفوا كوكا فوكرة كفوا مو بالا تام ما كاكرة كفوا مو بالا مو ما كوكرة كاكرة yo dia di putima ke no sa patu ko sa misu ko tire no sa kali sa ko tire apre ta sa la no asa ba ni falaka da ya fasani an rad bi dafuna walaula dafu allah ya ala la sunnati make zulma adzalama zulma adzalama mala zulma zalimi bo mala wa tumulu ya ala ta kafa ala wala sunna ala wala sunna jidula bi adili al mulat masatir wa ما هو من يأتيك أول وهو جمع أول يأل وهو تتينه لا تظالم الناس موت بموته يأتيك أول وهو لن ما هو ولولا دفع الله يأل أسسو تمكة ظلم الظالمين تويل وطويل وطويل لا إولا سنة من لا بعجل الأولاد ما سبيه بأولا ما لين من يأل وهو تتينه لا تظالم الناس موت بموته فنغما لا اكل ابويه كتب فنغما هو بيتي تبيني نعم لا قلت فصل جلبه سلام يا كي انا انا يا فصل ولا ولولا دفع الله ان على لا سنه مك العذاب مو جنتا كفو على اولى سنه على اولى سنه بدلا بدعاء الاخيار والصالحين يا تك مو بيبي
ade be ba mi o ti wa me ni ala te ka ba la ji ade ko bi ala lo la hu iman bi mana wa ati be ka futina ko tu mi o ti ya ti da wa ti be na o salawatun sawan mu'mini ma su ya lo ko sa wa wa ti majambi na wa wa ke da ji be fara ku sawan mu jamu mada sawma sawma mine wale يرول المبنى أو بناء مرتفع جدا يروم إلى إلى الباكة إفعى مرمو سوما أجمع يارو سوام لنطلق بسوام مؤمنة ولي سوام أصحابين سوام أصحابين بمعنى معابد أصحابين من أصحابين تعرف أمين الأولى من ماذا الذي رجحنا في تفسير أصحابين نعم نعم بارك الله فيك هذا الذي رجعناه في ذاك اليوم هم قوم اخذوا شيئا من دين يهودية وشيء اخر من دين نصرانية اكاديتا دومين يقوم لما مصابيون ولو كنت ومانا بقى ياتمنى ولو كنت على نابي على كيما انا ديتا دول افلا اكاديتا ما ولدت ادبوا يوم ما افتنا ولا وقو وصواب من بنا معابد الصعبين هنا جنافلا الدنيا منا فوق جنافليني ولا بدر شاو مشكلون هذا موت دروب وصوان مجد أولي معابد الرهبان الرهبان كم ماذا رايب من ألي أولي نصرى رجال الدين ممن من النصارى نصرى دين ألبن بابو إيه فأولي ما الرهبان ولا باتو يرو يفا علماء وصوام على هذه قول حول هذه الجماعة قول علماء صوام بمعنى معابد الصابين أقوم قام فلانا صوام هو معابد أو قربان من النصارى نعم وبيعون بيعون من جمع ماذا جمع بيع ويانو ولي ما كلا فصلنا فصلين من هنا وهي كنائس اليهود ولا يهود وابد كيرون هو من يدل على ما فو لا إما تسوامي يهود كتما بكبر على نجاح جوبيا لو أجب نصر وادي نمو بدو كلا يرمنو أجب وكتي وبيا وبمانا وكنائس النصارى العام نصر كوه أما أجب كبر كلا يرمنو ولا كنيسة وابد كوتي نعم وصلوات أفلا تبع معابد النصارى صلوات جمو ماذا جمو لبقو إفلا صلاة لما نصارى يهودية كان عبدية كانوا وصلاة أفهم صلوات بلغة العبرية وهي ماذا وهي الكنيسة ولي كنيسة اليهود إفهو ما هو صلوات ويأفو أكل ما لبقو صلوات لبقو صلوات صلوات هي كنيسة اليهود أو صالوث هي كنيسة اليهود وجمع أجمع فايف وجمع مقبول صلوات بمعنى صلوات معابد وكنائس اليهود أجب يهود وفتوكل وآخنا تقولتي ومساجد أنا أجب إسلام واسل يروتي يذكر فيها اسم الله كثيرا نعم يذكر فيها اسم الله كثيرا مني صفة هنا نوي صفة لمحذوف ما لا بني أنا أقمن أقمن تكذب كذا كذا يذكر فيها اسم الله ذكرا كثيرا وفلا وفلناسيا نعم ولا ينصرن الله لو ما كذا كذا فسنت أقول ما قرأ مني ما لازم هو ولا دفع الله يا أتم أصله كفو على نجاي دكتور لا يعني يا لا سوسي تماكن نازا كفو أي مسلم فلان كفو لا سوسي لا بعضهم ببعض أي فلا دنا من ببيولا نيم من هو أكرهني نعم لا خدمة سوامة وبيعون وبيعون وأتبع نصره ولا بدوك يروه أتبع وجودي في زمني إيسا عليه السلام في زاد وأتبع نوى نعم وكأتو كان يسوي تناك عينه وتاكل مو إذا مو ولا هو لونه مو كذا تاكل مو ليه مو تدنا بتو الدنيا ثولا كفوق جدي تواجه في زمن من في زمن إيسا عليه السلام
wasalawaru baati be fana la hutu mati sawaru baati be yauja wa batu kuyo uti fi zamani mani fi zamani Musa nabila Musa dawati nabila Musa dawati kwa flanga kuje befanga soro ya tema soro kwa la jahdi kubia lo flanga kuje befanga soro nabila Musa dawati kwa yauja wa batu kuyo uti ati buhumeti kwa masajiru anati kumisi uti fi zamani mani fi zamani nabi sallallahu wa sallam la dawati kwa يذكر في اسم الله اي على قفل مسي مولا سمان ولا ينصرن الله على كده جبني كده ولا ينصرن الله ولا ينصرن في المني جواب القسم اي انا اللي كسر اللي جاب لي وسري محذوف ولا بني اتاكد من ذلك والله بين قال على لا لا ينصرن الله على كده جبني كده من ينصره على كده مو جبنا مو مي على على Mwami ala dimina, mwami ala dimina jam jam. Ha? Wale, kumwe, shibuta kwa ima. Alazi yansuru Allah subhanahu wa ta'ala, mwumina awli abdu, yansuru Allah subhanahu wa ta'ala, wa dhalika bil jihad wa bil kitali fi sabilihi, itakuni kalimatu dhai hiya al-hulia. Mwami kini jahdi kina ala kulo, kaseka ala kulo. Kafu ala dimina ya franga suro, umu, fahuwa yansuru Allah subhanahu wa ta'ala, wa ala dimina lahu. على فرعون ما دمنا جام دما على أمه ما دمنا بنصبه وعوني على أمه ما دمنا ني آسل كسل أمه ما كدمنا دي أمه ما على أمه ما دمنا جام أمه نعم إن الله على لقوي على لما سفنك مالك والقوي لنا والقوي مني هو القادر على شيء ومي في سسواء وكما قوي ميك إيس لأوك لأيفو ما هو القوي على عزيز من على عزيز بنا على ممتلئ على لا يبانا ولا يدافع الله أو بقول لكم كده سلاس سلا لا في بقول لكم كده نعم يعطي كده سلاس سلا فلاس عزيزا وما لا هو عزيز لا يدافع أعرف بقول لكم كده سلاس سلا تدلال ولا ولا يبانا فلا دعكم لا أعرف كده الله هو عزيز الله الذين على ديني ومن على يمو لما دمنا إن مكناهم في الأرض نعم فدي مو مدولة أقاموا الصلاة أي مكلا أكد السدين لولا وآتوا الزكاة أفلا كد الجابولا وعمروا بالمعروف أكد مو لولا كوب بكيلا ونهوا للمنكر أفلا كد مو فتن لكم كوب كما نعم ولله عاقبة الأمور ولا بانما هو على تاريخنا الذين على الذين مني نعم في موضع نصب اين نسبك لا صفة اما يكاك في موضع نصب كاك نسبك لا صفة هيك صفة هيك صفة لمن انا قوم ولا ينصر الله فلا كده دمني كده من على كده مو ما دمنا او مو جيت لي الذين ولا مو لي ما كان ما انا ان وطعنا لهم واحيانا لهم يعني ما فديها ما قولوا فقهروا المشركين هكا كفوا كربا وغلبوا عليهم هكا ني مسلم هكا من ذاك اقاموا الصلاه هكا مسلم هكا كفلا هكا من ذاك او قولوا هكا سيدنا سبتنا كجا قولا سبتي كسما يا قولا سبتي لولا نقول لا الذين بينهم انكو في مولد خفت لولا في مولد الجد يعني في مولد الجامعه صفه للذين الذين بالمؤمنين يفعلون وانا قال وذنا للذين ودي يمكن يقول للذين من في مولد الجار يعني قدام الجار فلا بيت يمون الذين دي يمكن يقول الذين من مكان الذين دي يمكن يقول من مكان قولوا الذين على يقول ما دمنا وذا يقول الله من على كلمه ما دمنا ينصرهم على ما دمنا الذين يقول ما دمنا إن مكناهم في الأرض أقاموا الصلاة يعني فقدكم أبوه سمعنا وطعنا وثبتناهم في الأرض يعني قال ثبت الأولى أقاموا الصلاة فقهروا المشركين نعم أقاموا سبوا كربا نعم وغلبوا عليهم وعلى أهل الكفر أقاموا فقدروا كافروا ما نعم أقدم لك قولوا نعم أقاموا الصلاة
من يوفي يلا أنا الأمر بالمعروف والنهي عن المنكر واجب على من؟ على القادر عليه. أسي مؤمن باليد عليه أن ينكر المنكر بماذا؟ باليد. وعلى القادر باللسان باللسان. والذي لا يقدر فعليه أن ينكر بماذا؟ بقلبه وهو تعالى منا. وإن يكذبوك ولله عاقبة الأمور. ولا فهم ما هو على ذلك. على ودي أجد ما ولا ممكن بقوله. نعم. وإن يكذبوك يا مكان كافو مكان كرسو يا كايلة مومن نكري وكبا إلى مومن نكري فقد كذبت قبلهم قوم نوح كما سوى كقوم وعلمية نبلا نو وقومنا نبلا نو نكرلا كم يعرفنا نايلة نكرلا ياما نعم وعاد عني عني قو أركا نبلا يهود نكري كم يعرفنا نكرلا ياما نعم وثمود ani samna ga wuku ga adige nakari yake ni swaru le yamuni nakala nyama samna ga fala na ayi mu nakala yake ni swaru le eto mu ofre mere qaumu ibrahim sina ibrahim mu fala na ana kadla fala sina ibrahim nakala qaumu lut luti amu fala kana bila rudi nakari na wa ashabu madiana madiana ga wuku ga ayi mu nakari ayi mu me wonjeti le wole so ayi le أفلك موسى النكري فأمليت لي على ما بريزي قادوني لك للذين كفروا لك أفلك كفروا ما بلا قادوني فأمليت للكافرين كفروا بوني بما نفع محل قادوني لك للكافرين كفروا بوني كيف يقول الإملاء أو المحل وذلك بترك أقوبتهم هذا قد أقوبوا دبلا ثم أخذتهم أقوفا na wadini dila aguni o wadina ba mi gada afatu ngai janga da ngai mina bila adabi ngai mina janga dala fakai fakana nafi ile ya ila mafne ne ala ya kula kwa kanyam na wa in yukadhibuka ayamini alla ya tasiyatu li rasulillahi sallallahu alaihi wasallam wala ne kaki da kisaki na kamun ya maka ngau kire mu man nakari na ukai to uka bai da mu man kuma da yadda mu mu me ni min me muti mini وإن شاءوا للنبي صلى الله عليه وسلم هنا نكتب في أشياء ككنا من ما إلى صب في سفر والاقتداء بمن قبله من الأنبياء يمكن من موت من أجل ويجعوه ما في الصب وتحمل الأذى ويقضى على نفعني وإن يكذبوا يقول أسوك إلى أم النكري فلست بدعا من هذا الأمر إذا أم مكرمة نعم نعم فقد كذبت قبلهم قبل يوم يوم لمن الى قريش كم هم كان كافرون نبلا انه هو امو كان نبلا انه نكري هي اموني نكري لنعمة نبلا انه فلاكي سبري فلاكي سبري نبلا انه نسبر لنعمة نعم وعاد وعاد عالي نقو فلا وقا عالي من نكري وانا فلا قو عالي نقو ابو عالي نقو عالي من مجد لي صحيح لا ها ها على نوبة وإلى هودا أخاه وإلى عاد أخاه هودا ولا يمكن أن يقول لي أكا نبلا هودا وكا يمكن أن نكري يكني قول لي والثمون سمنا نوفر كا يمكن أن نكري كل يوموني نكرا جامعا سمنا نوفر كا يمكن أن صالح وإلى ثمود أخاه صالحا نعم وقوم إبراهيم إبراهيم أموكا إبراهيم النكري وقوم لوط عدل لوط أموكا لوط النكري أصحاب مدينة مدينة قوفة قادم ينكري هاي من المتين جديد شوائي وقذب موسى من أفضل ما قياني وقوم موسى أنا قذب موسى أنا قياني وقوم إبراهيم وقوم لوط فقد كذب قبلهم قوم نوح وعاد من وقوم عاد وثمود وقوم ثمود وقوم إبراهيم وقوم لوط وأصحاب مدينة أما هو وقوم موسى أنا فزوجت لبا موسى نعم فشل. موسى متعامو ما مدام مو بقول ما عندك جاونا كم. برا كم بيجي. ما نبغى يا ما. لأن كومه آمو يعني بزنا قوله. لما يقول تبو هو ما نكري هو عدلو. هو نادي أما كويه على يمين بيا على كده. وإنما كتبه قوم آخرون وهو فرعون وقومه فرع
بذاكم أنا قريب. فأمليت للذين كفروا. لا تقولني كه يا ما كأف أف أيامه ما فلني. نبي بسوس لويني. أبلا تالي كده ما. أهو. وما إذا مسوا من أيوه يا مسلا يا مسلا. يوه كلا سلا يوه وما إذا جاء أهو هذه. يوه كام. يا كأن جماله. على تيروك مكان ليه على كده مو بيكا. يوه كيا مسلا ولا فورلا. Fonasi ya tu fonasi di dalam. Kadang-kadang kalau kita yang misal datang hut kini jadi yoji. Kalau kita yang misal datang muen kini jadi yoji. Kalau kita yang misal datang pas pas pot jadi yoji. Kalau mungkin datang ama, aku biar kita boleh makam ya. Kalau ni akhirnya kafu ama semua fu makam ya fu. Kalau tu soal nak faham ni, awak aje butuh anjir. Mina wala makopo ajin ala ajin chika na ama umoja wala fana mwamba wala uba ajin kani hati uifini mwa ana faida mina wala wote mwata wala sikema kusura na harafu awa ajibutu jirami wala na ama anjahu naziru anjahu miku naziru kwa kukumu mina nana uba na ajin kani jimuwa nana uba wala na ama wala kusada kumakami ala mwaja wala fana ye mwamba uba wala umoja uka mwamba ya soo não foram feba até o momento como estou com a de o cara mobile estou não foi feba até fim o cara mobile estou não foram feba até fim o como é a na minha clara minha mentora como eu vou fazer na mudar o da yama não porque aí em um carioca Ásia garoto Harakida وهي ولهال كسره ليلا أول أول كسر ليلا إيه ظالمة أبوك ولا جرما وهي أول كسر تندو وبنك أول كسر خاوية بني وهار كلا إذا كان أول كسر وياه في بنك عليه على عروشها أيقونك وبئر آسيا كورونا كورونا آسيا معطلة أكرم وجهه أجد تلاوته قصرين آسيا إذا سكنوا سكنوا آسيا مشيدين أوجد موت ولا مشيد سكنوا ولا يلاني أوجد كارولا سكنوا ما نعم فكأي من قرية كمومدو مبى كمان أقول يا مبى يسلاج لكاتي لا يسلاج نعم كفو ما كان كوني دومونا ما نموت مني ما كان كوني هنا يجي مونا كلا ما بريزافه ما بريزوفه Apa nak kami kafir orang yang mana tu kalau tunggal ada, kami tu mungkin efek. Fakam min, fakai min karya di mana, fakathir min karya di. Asia anggarusu Asia. Nah, ahlakna, alang anggarusu jadi ahlaklah, ahlakna, ahlaha, anggarusu tunggu, gaulu haraki. Wahia walim. Wahum ini wahulah, maho walah. Katro, anggarusu tunggu lela ini. غالما عاد وقام قال اجلها فهي خاويه وغرسوا يا خاويه ابي بنبالي خواو القريه او الخواو المال مراد بالخواي هنا غرس ابي مدري بمعنى المراد بالخواو هنا بمعنى سقوطها خاويه بمعنى ساكته فاذا هي خاويه وغرسوا ابي بنبالي خاويه بمعنى ساكته والخواو هو ماذا السكون على عروشها ما معنى عروشها بمعنى على سقوفها درس هو بيبين بالي أصلا درامك أمك كما سرقوا بوم كلا حتى نكبوا على نافويلا نلا كان درس هو بوم بحركي وتى درس هو بيكا بوم بيكا لن يموت لا مو مروا أكون يوكا حركي بوم لون موت لا إلا بمنا ما يبيناني حتى نكبوا على نا فإننا نلقاه بمكافح بتجديد لا أنا أمتلا وذلك بهلا أهلها نعلم هو هراكين أتوم هنا هراكين من لا بمك تروها كم موت على أبيك بمك هنجري نعم وبير ما نعرفه وكم من بير عاش يكون قرا عاش يا معطلة ما نعرفه ما نعرفه ما نعرفه كله فناء وبيته
لا يأتيها روادها ومن أكل جدا قلنا له قلنا ذابين وذلك بإلاقها بإلاق أهلها قلنا له من أعرق ميقلها قلنا له جدتا يعني جدتا إلا قبل ما إيه تلالي هذا كفو على فلنا فلنا جدا قلنا كفو منافع وتدي قلنا من أجدا قلنا قلنا أعرق ميقلها قلنا كفو معطلة بمعنى مطلوكة قلنا كلا بها Kama tuwa mungu te itadula ube haraki mashid bimana akafi itadula ilani mahuji itadudia udeo ni mwafana fangaraka nika lekina mafina ni ube nika juya mafina itadipapashia mwadonde mungu na alula ubeza katwe ulu duye vyo mwole mungu ya usha mabeza ya wata aduina bi walae anta tashwa kwa alalimanzi ulu baba mungu fande mungu la jama jika awa kukana kumike kambi kusha kumunozi mwota mwisa kana hila nene jesa ba nidena nukila huu weke bi mwata la mwati mwula uweke baba ulo nite agema mwata la weke la wachipe para ulo mwaka nila mwisa mashini kura minikumana rafi watawiri dhuruko bula wakasini mashini bimana wakasini mjaswas itazingwe mwuru pendu ni pendu mwala al-ashayi وزو لو مدينة وافلة جاسو مالي بصير ماما الجاس جيم صار بمعنى ما فين فين بيجا إتاتي يا ماي أمي ما في كونك يا ماني بي إتاتي يا ماي كارو لا نوي إتاتي بابا وما إتاتي بول تويدي مو نابلا ومو تيجو إتاتي بيا نجيم كسر مسجد بمعنى كسر مجاس كسر مو يا فين بمعنى كارو لا ما إتاتي بول muhatta abdani mota ala kama so mumita mumita ala na ube la harakila ni itani beto ajira ma ufika bi Allah afalam yasiru fil ardi wala kula ayati na dunia Allah subhanahu wa ta'ala ankara ala ala kuwais ala nakina inkaruka kuwais kuma adam itibari ha bihadi ata mumu ni muna mumu faluwa ni baudu ni tamina mga uu ula asi ya ule la awa ya sisi ya ule la ai tinha na rua lá de mim aquele é o que dá na rua não quando me assiro fil ardi ou lá na rua aí na rua da moruna ali nos vizinhos a vida é na falha de abril só uma das opções é a hora da rua de se olhar aí o lugar com o rumo dele a não ter com o lugar de com o rumo a rua com o rumo de mãe o abelha a verdade é que você lá o é sobre o sul falar sonha a mãe a aí tinha na rua lá que o rumo não لا تأكلنا يا أهل عني سوا نعم أول طلبة مني فلم يسيروا يا أما تعملوا تعملوا في الأرض أما تعملوا أي تأسي فتكون لهم قلوب يسويك على يعقلون بها أي أن يسروا تزمولا أو آذان أمي يدروك على يسمعون بها أي منك ترمنا تأسي من لا فإنها ومن يوم كسا من لا تعمل أبصار أبا فني بيا نياتي بلا ولكن ما تعمل قلوب جسولي جسول نيا جسول ما فيني بيا فهم فني بيا ولو زودنا وقو على عمى هو عمى البصيرة وليس عمى البصر نيا بيا يري يري مني نيا كن كفلا يري جسول تبوينا جسول تكنا يرينا جسول تشوي يرينا فهو العمى ولن يبيا يري ama amal ayn ni te ko yina wa be yuso ko yina yangi ko yina wala yiti nya bare wala sala ko ni fa inna ha do mi mi ni fa inna ha do mi ko sala bina ma ha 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 fa inna ha la fa inna ha fa inna ha fa inna ha la da amal absar do la ha do la ko fa inna ha ya la ko se ai ai domingo domingo ni daudo ai da ida mata
فإن الأبصار فإنها كمان فإن الأبصار فإنها ضمير عائد لماذا إلى الأبصار فإنها يوم لا تعمى يوم تبلا أدفع ما كنا فيها وبيا دروكو فإنها عائد للكسوة كسر وفنوة ما فو فإنها فإن الكسوة كسر مني لا تعمى الأبصار يوم تبلا ولكن تعمى القلوب التي في الصدور أنا قوي نالي ولكن تعمى القلوب ودسو مني بلا التي في الصدور دسو مني أبو نزار الزيفا فلا أراه أبو بعفا أبو كتاعين كم حنا بما مغريا هذا من التوكيد تزيده العرب أراه أبو فلا يقولون كلهم سؤال قايا قلوب ويقولون في أفواههم ما ليس في قلوبهم فيهم ما فلا عدا لا ما متى أقول أنا دم تكي وصل لي أبو ويقولون ما ليس في قلوبهم بكرة كم ما تكلا يبنا ما تكلا يقولون ما كم إدارة وما هو نعكير بعلى ما فو ويقولون ما ليس في قلوبهم أنا فلي ويقولون بأفواههم فيكم فلادا كتبكم ما يكون فلادا كتبكم ما يكون على فلان بايع يقول له كم هذا فيما تلك عشراتهم أبلغ أبو عشرات وده فلي أبلغ أبو كه ملا أن بوا يقول ويطير بجناحي كنا أتينا ملا يلا دم تك بلا أبو ده ويطير إيه ده بكرة كبو كنا أتينا ملا إنت كنا أكلي كنا كنا أتينا ملا أكبا فلالا وهنا أكبا لنفلا ويطير بجناحيه فأرقوا فلا ملقى ما مرم قلوا صلى الله عليه ولكن لا تأمى القلوب التي في صدور ودا هي لك فوق صدور فنائي ودك أسسل واتمك إما مرم فإن نعم ولكن تأمى القلوب التي في صدور ما تصور لي Kan
ko jalama ayam al adab akde gumu kala jalama akde sangu ka jalama utile kire yirele utile kire kalele ka alfi sana kumi sai wakri ya ya ala wala dia mama ka ku kide tire dole ka jalama ko utile dole benale utile dole kuma yirele kumi sai wakri ayira ka wala dia yana e oka to ya dole mandro dole sulo sulo oke di le oke jangaro le mala su je jara su ne re kre wo je jara ko je kre je ya pese ko je na ma fara to le wa ina yoma kullu min ayami adab al nar ko je na ma dun janga tala wo do mina wo do yo ko je jara ko ya wo alu gine bena dunya da do wa kine na wo ma nya mo ka fa sana ma foro wa ya sa jiruna ka kuma kan ga wo pese la janga tala afwa ya ka pese wa ina yoma yayi ka do jara ma wolu ni aja ngata dunkire wolu ngilungire inda gabika gani sana wolu ngire bena nya luwa kene ma sambo yani janga kabu ma ina mafu ya kumeya kumanya ye haya kwe kwa ya kwe lele ke halifi sana kumpu sayi mwakile halifi sana sayi mwakile e otro ya wala ima nyama kwa atile kile atile kile bena wuma ayo bena wuma na amisa ya mika dunia yano yano ni kwa mgo otro ya usro la suho kula inyi woki dimina ube fangwe kidimina ili kofi masuno uji nyaya nyana ulwe kire kila leye kumi otile kile Gracias.
mìíràn tọ́lá sá ní máa nínú ìyá ń yànlẹ́. Cɛ asan na danse danse jeda Ah, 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 ah,